السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم، إن شاء الله تكونوا كاملين بخير وعلى خير وفي أحسن حال. نواصل على بركة الله في سلسلة الشروحات. لطالما اشتكى العديد منا من الإعلانات الموجودة داخل التطبيقات وأعياه البحث عن تطبيقات أخرى لحجبها. اليوم إن شاء الله راح نشوفوا طريقة حجب هذه الأخيرة وبدون برامج. راح نجربوها على تطبيق الأسطورة تي في، وهو تطبيق خاص بمشاهدة القنوات بمختلف أنواعها. راح نجربو التطبيق قبل الحجب ثم بعد الحجب. نبدأ على بركة الله. URL الأسطورة TV. الأسطورة هذا هو التطبيق، نفتحه. الأسطورة TV. بانر سيرف المسلسل سيرف البث الرئيسي. نروحو سيرفر البث الرئيسي، نفتحه. سيرف البث الرئيسي. النسيب الترقي. BT سبور RMC سبور. مثلا راح نشوفو باقة RMC سبور أو RMC الرياضية، نفتحوها. RMC سبور recherché. RMC سبور HD1. راح نجربو RMC سبور HD1. URL فيديو بلاير. نستناو على حسب تدفق الانترنت او الدي بي. Barre de progression 0%. تكنولوجي امباركي. اذا فتحت معنا راح نجربو نديرو رجوع او خروج. URL vide paysage. للاسف هنا بيزاج. Interstitial close button. هنا خرجتنا اعلان، نحاولوا نخرجوا منه ب Interstitial close button. Interstitial close button. paysage. للاسف ما يخرجش. Retour. نديرو رجوع كيف accueil. اذا Portrait. مضطرين نروحوا الى اوكي او الرئيسيه. هنا راح نديرو الطريقه مع بعض. نروحوا الاعدادات. Chrome. Assistant. Galerie. Paramètres. بارامتر أو الإعدادات. Paramètres. نذهب إلى حقل البحث. Paramètres recherchés. ريشيرشي هنايا، نفتحوه. Affichage du clavier français. France. AZERTY. أفضل طريقة لبحث عن أي إعداد هي البحث عنه في حقل البحث زون دو ريشيرش. راح نكتبو 3 حروف فقط. DNS. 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 هذا واش راح نكتبو، نديرو بحث. Rechercher. Clavier français. France. AZERTY. Masqué. DNS privé. Connexion et partage. DNS privé. DNS بريفي نعربوها. DNS. خاصة اتصال. DNS خاصية الاتصال. هنا راح نفتحو هذا الإعداد. DNS privé. Connexion. Paramètres. هنا راح نلقاو عدة خيارات. أول خيار نلقاو Sélectionner le mode désactivé coché. هنا راه ديزاكتيفي أو معطل. Automatique non coché. أوتوماتيك أو آلي غير مفعل. Nom du fournisseur de DNS privé non coché. هنا DNS دوت بري عاودو. Nom du fournisseur de DNS privé non coché. DNS دوت فورنيسور غير محدد. هذا هو الخيار اللي راح نحددوه، راح نعربوه. اسم مضيف موفر. DNS الخاص. اسم مضيف موفر DNS الخاص، راح نحددوه. coché. هنا راح يعطينا حقل للكتابة. DNS AdGurp. Affichage du clavier français. Supprimé. DNS AdGurp.com supprimé. هنا راح نكتبوا الكلمات التالية. D N B N DN S DNS. نقطة Apostrophe. Supprimé. OK. Point. نقطة أدغارد A A D G G U U A E R D نقطة Apostrophe. Supprimé. OK. Point. كوم. V C O M. إذا نديرو Enregistré. Paramètres. Clavier français. France. AZERTY. Masqué. هذا واش راح نكتب. Adresse DNS privé. Connect. Paramètres. DNSAdgar.com. راح نقراوها كلمة بكلمة. Mode d'édition. D N S. Point. point A A
A, D, دي G, جي مثل جوجل. U, يو A, ا R, ار D, دي point, بوان C, سي O, او M. ام. هذا واش راح نكتبو ونديرو تسجيل او انريجستري. Enregistré. Affichage du clavier français, France, mode focus. Enregistré. نخرجوا من المود ديديسيون او ندير Paramètres. enregistrer. Clavier français, France, AZERTY, masqué. راح نخرجوا منها ونولوا الى تطبيق الاسطوره تي في. URL الأسطورة. TV. RMC Sport. مثلا مازال رانا في الار ام سي، نفتحوا نفس القناة RMC Sport HD1. URL vidéo player. نجربوها. نستناو شويه على حسب الانترنت. J'aurais bien aimé voir la tête, voilà, sur le centre de Gallagher. Et là, il va. نجربوا نخرجوا. RMC Sport. اذا خرجنا عادي. RMC Sport HD2. URL vidéo player. نجربوا واحده ثانيه. Barre de progression 0%. Info du Bayern de DJ Silé qui va donner 2 lancers francs. نعاودوا نخرجوا. RMC Sport. اذا كما شفتوا خرجنا عادي وبدون اعلانات، والحمد لله تخطينا الاعلانات. ان شاء الله يكون الشرح يعني مفهوم، ولا تنسونا من صالح دعائكم، والى الملتقى ان شاء الله، والسلام عليكم.